اے مراگش ءَ پہ شما سر کنگ ءَ مئے گوما تعاون کتگ۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers. بندات چہ ہاوند ءِ نام ءَ کہ مزن مہروان ءُ درگوز کنوک اِنت۔ کلیں چاروکاں، من آں جمیل قاسم ءُ یک کشگیں پروگرام جان سلامتی گوں ڈاکٹر عزیز بلوچ ءَ۔ اے مراگش ءِ تہا واجہ ڈاکٹر عزیز صاحب شمارا مختلف سرحالانی سرا یک برے ہستیں وتی ہما سر ءُ سوجا دنت ایں اور آئی ءَ چی پد پدا ما ہستیں وتی ما گوشدار ہما چاروکانی ہستیں، ہما مختلف علاقیاں چی ہستیں، مئے چاروک ہستیں، مارا سوال راہ دیں اور ہستیں آیانی جوابا ڈاکٹر صاحب دنت ایں۔ مرچیگیں ما یک بنگپ تو اے پیشاب ءِ ہستیں سوجن ءِ حوالے ءَ، اے مرچیگیں ڈاکٹر صاحب ہستیں، مارا ایشی بارے چیزے گوشیت کہ پیشاب ءِ سوجن یا کہ UTI چیا گوشنت؟ اول ایشی کہ ما ہمے نظام ءَ سرپد بہ بیں کہ آئی ءَ ما یورینری ٹریک گوشیں۔ اے ٹریک چہ گردہاں، گٹگاں چہ شروع بی تانکہ پیشاب ءِ آخری نالی ءَ کہ چودا چہ پیشاب ڈنا در کئے۔ اے درائیں مراحل کہ اے گوزی، ایشی توکا گٹگ جدا کارے کناں، یعنی گٹگ کسیں آہانی کار ہمشیں کہ آ پیشاب ءَ فلٹر کناں ءُ آئی ءَ کسے دیما دکا دیاں۔ دومی بہر کسیں آ نالیانی گیں کہ آیاں یوریٹر ما گوشیں۔ آ یوریٹر کسیں آ چہ درکایاں، گٹگا چہ درکایاں، دیم پہ کسے مثانہ ءِ توکا یا مزدان تہا، آئی تہا رواں پچ باں ءُ اودا پیشاب کسے جمع بی ءُ آئی ءَ بعد کسے ہمے پیشاب کہ جمع بیتا مثانہ ءِ تہا، اے پیشاب کسے آہستہ آہستہ، آہستہ آہستہ جمع بیگا بعد کسے آ در کئے، در کئے۔ ءُ اے درائیں پروسیس تہا کسے لہتے مسائل پیدا باں۔ ءُ خاص ایشی توکا مستریں مسئلہ اشیں کہ اے کسے بازیں جراثیم موجود آں کہ آ جراثیم انفیکشن کناں، یعنی کسے مثانہ ءِ ہمے راہ ءَ کسے آ رکاوٹ کناں ءُ آئی توکا بیماری پیدا کناں اور آ جراثیمی حملہ آئین سرا بی، آ جراثیمی حملہ آنی وجہ سے اے انفیکشن جوڑ بی۔ دومی بار ایشی ءَ کسے سنگ ءِ فارمیشن ءِ، سنگ ءِ بنگ ءِ، یعنی پیشاب ءِ ہمے نالی توکا ہمے راہ ءِ تہا کسے کجام بھی یک ٹکری ءَ پیشاب ءِ کسے بہر ءِ حصہ ءِ تہا کسے کسانیں کسانیں سنگ جوڑ باں کہ آیانا ما اسٹون گوشیں، یورینری اسٹون اش گوشیں۔ آ اسٹون کسے آ درآیگا چہ پیسر کسے بازیں رکاوٹ پیدا کناں ءُ ہر جاگہ کہ رکاوٹ پیدا کناں، اودا سوزشے پیدا بی، یک کسے سوچکے پیدا بی۔ اے سوچک ءِ پیدا بیگ ءِ وجہ چہ ایشی ءَ کسے اے سنگ باز رندا داراں ءُ اگاں گٹگ توکا بداراں تو گٹگ تہا سنگ جوڑ باں۔ اگاں گٹگ ءَ چہ جہل یوریٹر توکا جوڑ باں تو یوریٹر تہا کسے اے سنگ سک باز کولنج باں، یعنی درد سک باز بی، ایشی ءَ ہمے درد کولنج ءَ گوشگ بی۔ تو اے کسے ہمے جاگہ کہ کایاں ادا گٹاں اور اے گٹگا چہ ایشانی کسے سنگ مختلف سائز ءَ جوڑ باں۔ لہتے ریک سائز ءَ جوڑ بی، لہتے مستر جوڑ بی، بعد رندا 1 سینٹی میٹری ءِ اندازہ چہ ہم گیشتر، بلکیں 3-4 سینٹی میٹر گردہ ءِ توکا جوڑ باں اور اے کسے رکاوٹ پیدا کناں، ایشانا باقاعدہ علاج کنگ ءِ ضرورت است انت۔ آ علاج ءِ واسطہ لازم انت کہ ایشی ءَ را سرجن فیصلہ کناں اور مختلفیں طریقہ سے علاج کناں۔ مرچی باندا کسے ایشی ءَ کسے سنگا ہم پروشاں، سنگا پروشاں تو آہستہ آہستہ کسے آ سنگ پروشگ ءِ عمل ءَ را کسے یک ساؤنڈ طریقہ ءَ آ ساؤنڈ ذریعہ سنگا را پروشاں، سنگ کسیں ڈنا در کایاں، کم کما ڈنا در کایاں۔ دومی طریقہ آپریشن ہے کہ آ کسیں ایشی را سرجری کنن تو سرجری ذریعہ اے سنگا ڈنا کشاں، ڈنا کشاں۔ تو اے وڑا کسیں ایشی ہے، بلے ایشی مستریں چیز کسیں انفیکشن ہے۔ انفیکشن کسیں، اگر آئی را کسیں فوری صورت ٹریٹمنٹ مرسی، علاج مرسی، گڑا آ انفیکشن کسیں سک باز دیما رو و اے انفیکشن خطرناک ہم بیت کت کن۔ مثلاً گردہ توکا اگر انفیکشن بہ بی اور آئی علاج مہ بی، فوری صورت آئی را مدد مرسی، گڑا اے انفیکشن کسیں دومی نیما سرا کشی تو گردہ خراب کاں یا گردہ توکا ریم کپی، گردہ ریم کپاں۔ تو اے گردہ ریم کپگ یا ایشان دومی نیما کسیں بارت و اے نقصان ءِ سبب بیت کت کناں۔ تو اے وڑا کسیں اے یورینری ٹریک ءِ انفیکشن باز رندا کسیں سک باز خطرناک جوڑ باں و انسان ءِ زند ءِ دشمن ہم جوڑ باں گوں۔ پرچا کہ اگر جراثیمی حملہ بہ بی و جراثیمی حملہ ءِ علاج مہ بی۔ دومی نیما اکثر و بیشتر یک دگہ بیماری کسیں اے پیشاپ ءِ راہ ءِ توکا اے گونوریا، گونوریا ما گوشیں، آ پیشاپ ءِ توکا ریم کئے یا کچرا کئے، آ اکثر و بیشتر کسیں بدفعلی ءِ ذریعہ کسیں باز مردمانی توکا پہلی و باز مردم کسیں ایشی ءِ شکار باں و ایشی توکا کسیں سک باز نقصان آں و باز رندا کسیں انسان ءِ جنسی صلاحیت بھی ختم باں ہمے بیماری ءِ وجہ ءَ چہ۔ پمشکا احتیاط سک باز ضروری ایں۔ اور دومی اہم ترین چیز ایشی ءِ اے راہ ءِ واسطہ بہترین چیز، بہترین عمل ہمیش ایں کہ آپ زیادہ زیادہ استعمال کنگ بہ بی و آپ ءِ زیادہ استعمال کنگ ءَ چہ دو چیز فائدہ بیت کت کناں۔ یک ایش ایں کہ انفیکشن توکا ترا فائدہ رسی، پرچا کہ ہمیچو زیادہ پیشاب ڈنا در کئے، ہمیچو زیادہ پیشاب ءِ کسیں پیسج صاف بی، ڈنا در کئے، تو ہمیچو زیادہ کسیں آئی فائدہ ہستیں، آئی فائدہ ہستاں۔ دومی اگر اے پیسج ءَ چہ پیشاب در مئے یا پیشاب کسیں اگر دارگ بہ بی، تو اے کسیں نقصان دنتیں۔ و باز رندا باز مردم ہمے سرپد بی کہ من پیشاب ءَ داراں و پیشاب ءِ دارگ توکا منا فائدہ ایں یا من پیشاب نہ کناں، تو اے بھی بلائیں نقصانے کہ پیشاب انسان ءَ دارگ نہ لوٹی، بلکہ پیشاب کسے فوری صورتا اگر آئی ءَ محسوس کن تو ہما دمانا بایدیں پیشاب ءَ را بروت و پیشاب ءَ بکشی، پیشاب ءَ ڈنا دور بدا۔ اگر آ پیشاب ءَ داری تو اے پیشاب ءِ دارگ آئی واسطہ نقصان بیت کت کن، اے نقصان کسے آئی ءَ باز باز خرابیں شکلے بھی گپت کت کناں۔ اسٹون کہ بنی، اسٹون کسے آ پیشاب ءِ کسے گردہ ءِ توکا اسٹون بنی تو گردہ ءَ خراب کن، و اگر پیشاب ءِ نالی توکا اگر اسٹون بنی تو پیشاب ءَ بند کن، و اگر دومی یوریٹر ءِ نالی توکا یا دومی گردہ ءَ چہ بعد نالیان توکا بہ بی تو آ ہم سک باز کسیں، سک باز مسئلہ پیدا کنتیں اور اے مسائلانی پیدا کنگا کسیں آئی واسطہ نقصان زیادہ ایں۔ پمشکا آپ زیادہ ورگ فائدہ ایں، آپ زیادہ ورگ کسیں فائدہ سک باز ایں۔ بایدیں مردم آپ زیادہ سے زیادہ بوا اور خاص کر گرماگا اے ٹیما کسیں اے گرمی کہ بی آئی را سک باز پیشاب ءِ حیال کنگ لوٹی اور پیشاب ءِ واسطہ آپ سک باز ورگ لوٹی۔ اے آپ ءِ ورگ کسے یک بہترین علاج یک حسابی ءَ تاکہ اے چیا بکن۔ اور اے وڑا جراثیم کسے آئی واسطہ خطرناک جوڑ باں، جراثیم کسے علاج کنگ لازم ہے تاکہ خبر بکپی، ایشی پیشاب ءِ ٹیسٹ کناں، پیشاب ٹیسٹ توکا معلوم بی کہ کجا قسم جراثیم کسے پیشاب ءِ راہ لگتگا۔ منتوار ڈاکٹر صاحب، یقیناً تو یک جوانیں اسے چمشانکے دا یو ٹی I ءِ سرا۔ یقیناً چاروکاں استیں یک بہترین معلوماتے ہم رسی۔ انچو ما نی وتی دومی بارا کائیں کہ یک کشگیں وڑا کہ ما وتی جستانی استیں، ما شمارا کہ جست کنیں، شمئے جستاں کہ استیں آیا ما زیرگیں۔ مختلف علاقیاں چی مئے استیں چاروکاں جست را داتا۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے مارا کنگیں چہ نیوٹونا ماہ بی بی۔ آ گوشگیں کہ استیں روچ بڈیت اور تہار بیتیں، او آ گوشی منی چک کہ استیں شکایت ہمیش ہمے کنت کہ منی سر سک باز درد کنتیں او سوچگا لگیتیں۔ ایشی علاج اور چیزے؟ ایشی ءِ بہترین علاج بہ چونا ایشی ایش انت کہ تو ہما مردماں اے سوج دیگ بہ بی کہ ارم بدیتاں۔ آپ گرم کنے، آئی توکا بام مان کنے کموکے، و ایشی بوچنے۔ بوچنگا چی ای کسیں تئی سائنسز پچ باں۔ سائنسز پچ باں گڑا ای کسیں ریلیکس بی، مردم ریلیکس بی۔ بہتر ہمیشی کہ ہمے طریقہ کہ آئی ہرم گوشنت بلوچی ءَ، کسیں آپ ءَ گرم کن، آئی توکا چی مان کن، کموکے بام مان کن، ٹائیگر بام بہ بی یا دگہ بام ہستاں، ابو پاس بام ہستیں، آئی ءَ چی چنڈگ بہ بی آئی توکا، تو چیشی آپ، گرمیں آپانی کسیں، لاڑ داتگیں آپاں کہ تو دئے آئی توکا اے دوائی کہ مان کنے، تو اے پچ باں مردم ءِ، سائنسز پچ باں، سائنسز کہ پچ باں گڑا اے درد نہ بی۔ درد نہ بی۔ باقی ایشی کہ اگر دگہ مسئلہ کارے پونزے اگر ہستیں تو آ ڈاکٹر پیش دارگ بہ بی، ای این ٹی والا یا ڈاکٹر یا پیش دارگ بہ بی تاکہ آ ترا کسے مناسبیں علاج ءَ را سوج بدہ۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے فیض محمد چہ نگورا چی ہستیں مارا جست ایں۔ آ گوشی گورسوچ کستیں چیا گوشنت و گورسوچ پرچا بیتیں اور ایشی فوری علاج ہستیں چی ایں؟ اچھا، ایشی ءِ بہترین علاج و ہمیش انت کہ ترا کسیں چی، تئی اگر گورسوچک بی، تو گورسوچک ءِ آسان ترین علاج ہمیشی کہ چوسگی گولی کاینت، میدہ چوسگی آں۔ تو اے چوسگی گولی تیزاب ءَ کسیں کمکے حل کناں، پرچا کہ اے تیزابیت ءِ وجہ ءَ چہ بی، میدہ ءِ توکا کمکے تیزابیت بی یا خوراک کسیں انچیں تو بورے کہ آئی توکا تیزابیت پیدا بیگ ءِ چانسز یا بہ بنت ایں، گڑا اے وڑا آ کسیں تیزابیت پیدا بی، تیزابیت کسیں میدہ ءِ تہا سوچک پیدا کن و میدہ ءِ ہمے تیزابیت کسیں میدہ ءِ پوست ءَ کہ لگی یا میدہ ءِ کور ءَ کہ لگی یا ممبرین ءَ لگی تو آئی ءَ سوچک بی۔ تو اے سوچک ءِ علاج بہترین ہمشی کہ انچیں گولی و انچیں دوائی ہستاں کہ آ اے ساعت ءَ کار کناں، آیانا کسے ما اینٹ ایسڈ گوشیں۔ اینٹ ایسڈ مانا ایسڈ ءِ خلاف جنگ کنوکیں ادویات ہستاں۔ اینٹ ایسڈ کسے میڈیکل اسٹور ءَ آرام سر رساں کہ اگر آئی ءَ را جست کنگ بہ بیت تو آ شمارا گوشیت چہ آرام سریں کسے اے دوائی ترا اویلیبل ایں رسی، تو ایشی ورگا چہ، ایشی چوسگا چہ میدہ ءِ توکا ریلیکسیشن بی، آرام بی۔ ڈاکٹر صاحب، اقرا چہ گرلز اسکول واڑہ چہ جست ایں، ایشی منی دل ورگ نہ زیریت اور دل لوٹیت کہ ما ہما ورگا بوراں، بلے ورگ جوڑ کنگا چہ پد استیں دل ہچ وڑا ورگ نہ زیری۔ اے چنا عموماً استیں مئے زالبولانی شکایت ایں من خیالا کہ ورگ گراداں، ورگ اچ باز کہ دل نہ زیریت ورگ۔ ورگ ءِ چون ایشیں لہتے ادویات ہستاں کہ آ اگر تو ڈاکٹر کرا برو شکایت ءَ بکنے تو آ لہتے ادویات ہستاں کہ آ ترا کسیں ایشاں دینت و آئی ءَ چی فائدگ ترا بی۔ ورگ کمکے گیشتر ورے۔ ورگ گیشتر ورگ بی۔ بلے بنیادی صورت ءَ ورگ ءِ نہ ورگ ءِ مستریں کنسپٹ ہمشیں کہ فولاد کم بہ بی بدن ءِ۔ بدن ءِ توکا وقتی فولاد کہ کم بی تو اکثر بیشتر کسے جنیں آدماں فولاد ءِ ضرورت سک باز ایں۔ لہذا یعنی وقتی کہ فولاد کہ کم بی یا آئرن کم بی تو آ اے مرض ءِ شکار باں و آیانی ورگ دل نئے۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے پیشکانا چی ہستے، عبداللطیف ءِ مات جست ایں، گوشی کہ منی چک سہب ءِ سرا ہستیں چاہ و بسکوٹ ہستیں وراں اسکول ءَ روگا چہ ساری، اور چونکہ آپ آئی پشتا پدا ڈائریکٹ کہ چاہ و بسکوٹ ءِ سرا آپ وا، اور چونکہ چاہ گرم ایں اور ہستیں آپ سرد ایں، تو ایشی ءَ چی ہستیں چکے چی صحت ءِ سرا اثر نہ کپی؟ نہ، ایشی ءَ وزن آپ ءَ و چاہ ءَ خاصی فرق نہیں۔ البتہ ایشی کہ خوراک آئی توکا شامل بی وہ بہتر تر ایں، بلے چونکہ خوراک کہ شامل نہ بی، وہ ای وہ چکانی روٹین جوڑ بیتا۔ مرچی باندا مئے کرا کسے غربت ایں، غربت وجہ چی اکثر و بیشتر کسے ہمیں چک کسے خوراک نہ وراں، بلکہ ہمیں نگن و چاہ ورن تو اسکولاں رواں۔ آخری واجہ جست اش انت کہ چہ قاسم ہستیں جستیں پربندر ءَ چی، آ گوشی منی ہستیں چکا 2 سال سرجم بیتا اور ہستیں ماتا شیر سر کتا، بلے نی چک ہستیں بوتل شیر علاوہ اور دگہ ہستیں ہچ نہ وارتیں۔ آ ورگے چونکہ 2 سال ءَ باید آ اسے ورگ بوارتیں، تو اے بابت آپ چیزیں۔ مات ءَ بایدیں آ چک ءَ را انکریج بکن، ورگ نیما ببارتیں۔ او ورگ ءِ شروع کنگ ءِ طریقہ ہمشی کہ مات کسیں دلیا یا نرمیں بٹ یا ماش بٹ ءَ جوڑ بکن، چک ءَ را چٹگ ءِ عادت بدن تاکہ آہستہ آہستہ چک ورگ دیما برو۔ باقی شیر، اشکیں شیر کسیں آئی ءِ مسئلہ ءِ حل نہ ایں۔ شیر و بوا، شیر آئی ءِ ضرورت ایں، او شیر کسیں آئی ءِ چک ءَ تک، عمر ءِ 5 سال تک آئی ءِ ضرورت ایں۔ تو بلے اگر آ شیر سرا صرف داریتی، گڑا آئی ءَ کسیں اے نزور بی، او آئی ءِ نزوری کسیں آئی ءِ صحت سرا اثر کن دیمترا، او اے نزوری آئی ءَ را کمزوری نیما با، او آ کسیں چہ طاقت ءَ ہم نزور بی۔ گلیں چاروکاں، انچو شما مرچی چارگ ءَ ات کہ مئے اے مرچی ما وتی بنگپ ایر کتگ کہ UTI، doctor صاحب ءَ شمارا یک بہترین استیں، آئی سرا چمشانکے دات و آئی استیں مختلف اور شمئے ہر جست اتاں کہ مختلف علاقے چی کہ استیں شما مارا کہ راہ داتگ ات اودا۔ تو اے مختلف جست اتاں کہ شما مارا مختلف علاقے چی کہ مئے چاروکاں راہ داتگ اتاں۔ تو آیانی بھی یک بہترین استیں جوابے ڈاکٹر صاحب استیں دئیگیں اور آیاں شما دیست کہ استیں وشیں اندازے ءَ داتنت اور ما وتی پروگرام ءِ آخر ءَ چی استیں گڈسرا استیں ما ختم بیگا چی ساری اسکرین سرا شما اے نمبر ءَ کہ گندگے شما ہر جستے استیں، صحت ءِ حوالے ءَ، بیماریانی حوالے ءَ، ہر وڑ جان سلامتی ءِ حوالے ءَ، گڑا استیں نمبر ءِ سرا مارا راہ بدیتا۔ آؤکیں مراگش ءَ منا جمیل قاسم ءَ اور موکل بدیتا ڈاکٹر صاحب گوما۔ اللہ باہوٹ۔ بلوچستان کا دل ہے گوادر، جو کہ سی پیک کا مین جزو ہے اور پوری دنیا کی نظریں گوادر پر مرکوز ہیں۔ گوادر خدا تعالیٰ کی عطا کردہ نعمت کے ساتھ ساتھ اسٹریٹجک لوکیشن کا حامل ہے اور جہاں گوادر میں ہم نے تعمیر کیا ہے گوادر کا سب سے زیادہ ڈیولپڈ پروجیکٹ گوادر گولف سٹی، 100% اپرووڈ NOC کے ساتھ عالمی معیار کا جدید ترین منصوبہ، جہاں موجود ہر وہ سہولت جو BSM developers کی پہچان ہے۔ مین مکران کوسٹل ہائی وے پر جناح ایونیو 2 کی آئیڈیل لوکیشن پر محفوظ اور اعلیٰ طرز رہائش کا حامل ہاؤسنگ پروجیکٹ، جہاں ترقیاتی کام تیزی سے جاری ہے اور انشاءاللہ ریزیڈنشل اور کمرشل پلاٹس جلد پوزیشن کے لیے دے دیے جائیں گے۔ ابھی کال کریں 0800 00101۔ New Metro City, project of BSM Developers. New Metro City, project of BSM Developers.